أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفي الكلام خلوصه من ضعف التأليف وتنافر الكلمات ومن التعقيد دەيدۇ. ۋە پاساھەت، كالامدىكى پاساھەت بولىدۇ. بۇ پاساھەت شۇ كالامنىڭكى زەئىپۇت تەئلىپ، تاناپۇرۇل كەلىمات ۋە تەقىدتىن نېمە بولۇشى كېرەك؟ خالىيچۇ بولۇشى كېرەك. ئاندىكى بۇ كالامنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا كالامى پەسىھ دەيمىزكى، مانا پەسىھ دېگەن گەپ، يەنى ھەر ئادەم ئۇ گەپقە ئادەمنىڭكى مەقسىتىنى بۇ گەپنى ئاڭلاش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا بىلىدۇ. ھەممە ئادەمگە نېمە ئاشكارا. چۈنكى تىڭشىغان ئادەمنىڭ ئۆزى، كالامنىڭ ئىچىدىكى لەپزىنىڭ ئۆزى نېمە؟ مانا بىلمەيدىغان، تاناپۇر كەلىمات ۋە ھاكازا تەقىد، نەھۋى سەرپنى قائىدىسىگە چۈشمەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوق. دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە پاساھەت دېگەن گەپنىڭ ئۈستىدە توختالغانتۇق. شۇ بابقا مۇقەددىمىنىڭ ئۈستىدە شۇنىڭ كەلگەنتۇق. پاساھەت يەنى مۇپرەتتىن بولىدۇ، كالامدىن بولىدۇ، ھەم گەپقە ئادەمدىنچۇ بولىدۇ دېگەن. ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە نېمە تۈگىدى ئەمدى؟ بۇ ھېلىقى مۇپرەتتىكى بولغان، مۇپرەت بىر كەلىمىنىڭكى پەسىھ بولۇشىنىڭكى قانداق، قانداق بولغان پەسىھ بولىدۇ؟ بۇ گەپ نېمە قىلدى؟ ئالدىنقى دەرسىمىزدە تۈگىدى. ئەمدى ھازىر كالامنىڭكى پەسىھ بولۇشى. كالام پەسىھ بولىدۇ، ئاندىكى بۇ كالامنىڭ ئۆزى پاساھەت بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ گەپنىڭ ئۆزى بالاغەتچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئىلىم بالاغەت بۇ گەپنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئاندىن پاكىز بولۇپ كالام رەسمىي، مانا مۇشۇ شەرتكە چۈشۈپ شۇنداق تۇرىدۇ، ئاندىن كېيىن ئىلىم بالاغەتتىن ئىبارەت بولغان مائانى، بايان، بەدىئىي تەرىپىگە ئۇنىڭدىن كېيىن كېلىمىز. تېخى ئۇ گەپنىڭ ئۆزى، مانا بۇ كەلىمىسى پەسىھ بولمىسا، كالام ئەسلى پەسىھ بولمىسا، مانا بۇ گەپنىڭ ئۆزى ئەسلى بالاغەت بىر ئادەم بىر نەرسە ئۇقتۇرغۇدەك قەلبىگە بىر يەتكۈزۈپ، ھەيران قالغۇدەك بىر گەپ بولمىسا، ئۇ چاغدا بىزدە بۇ ئىلىم بالاغەت ئالاقىسى يوق. ئۇ گەپنىچۇ بىزچۇ قىلمايمىز. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، ئىلىم بالاغەتتە بالاغەت بولۇشتىكى شەرتى شۇ كالامنىڭكى ئىچىدىكى كەلىمىلەرنىڭكى پەسىھ بولۇشى، شۇنىڭدا تەركىب تاپقان كالامنىڭكى ئۆزى پەسىھ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ كالام شۇ بالاغەت نېمىسىگە چۈشىدۇ، ئاندىن كېيىن بەدىئىي كالام بولىدۇ. شۇڭلا ئاندىن كېيىن بۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمگە گەپ قىلغان بولسا، مانا گەپ قىلغان ئادەمنىڭكى ئۆزى گەپ قىلغان، ئاڭلىغان ئادەمنىڭ گېپىنى شۇ ئاڭلاپ، ئۇ قىزىقىپ باشلاپ تەسىر قىلىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ دەيدۇ. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە. ئەمدى كالامدىكى پاساھەت نېمە؟ كالامدا بىر پەسىھ بولۇش بار. پەسىھ بولۇش بولغاندىن كېيىن پەسىھ بولمايدىغان نەرسىمۇچۇ بار. ئەگەر مانا شەرت چۈشمىگەن بولسا، پەسىھ كالام بولمايدۇ. مانا بىرىنچى شەرتى شۇ كالامنىڭكى زەئىپۇت تەئلىپ، كالامنىڭكى مانا مۇرەككەپ بولۇشتىن ئىبارەت بولغان بۇ بىر نەرسە نېمە بار؟ مۇرەككەپ بولىدۇ ئەنە. كالام دېگەن كەلىمىدىن تەركىب تاپىدۇ. ئەڭ ئاز نېمە؟ ئىككى كەلىمە. ئىككى كەلىمىدىن تەركىب تاپىدۇ. بىر ئىسىم، بىر پېئىلدىن يا ئىككى ئىسىمدىن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ تەركىب بىرگە كېلىشتە، جەزمەن كەلگەن ۋاقتىدا بۇنىڭ شەرتلىرى بار. نەھۋىي قائىدە دېدۇق. شۇ شەرتكە ئاساسەنچۇ بولۇشى كېرەك. ئەگەر ئۇ بىر يەرگە كەلگەن بىر قانچە كەلىمىدىن بىر يەرگە كالام بولغان كالامنىڭ ئۆزى نەھۋىي قائىدىسىگە چۈشمىگەن بولسا، ئۇ چاغدا بۇ كالامنىڭ ئۆزى نېمە؟ ئاجىز كالام. يەنى ئۆزىنىڭكى مەقسىتىنى بىلدۈرۈشتە ئاجىز كالامچۇ بولىدۇ. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىمىزدا ئۇ كالام پەسىھچۇ بولمايدۇ. پەسىھ بولۇش ئۈچۈن جەزمەن ئۇ كالامنىڭكى ئۆزى نەھۋىي قائىدىلىرىگە سەرپ ھەم سەرپنىغۇ، ئاۋۇ مۇپرەتنىڭكى ئۆزى پەسىھ بولۇشى ئۇ يەردە دېدۇق. شۇ كالامنىڭكى نەھۋىي قائىدىلىرىگە جەزمەن ئۇيغۇنچۇ بولۇشچۇ كېرەك. ئاندىكى بۇ كالام نېمە بولىدۇ؟ پەسىھچۇ كالامچۇ بولىدۇ دەيدۇ. ئىككىنچىدىن، تاناپۇر كەلىمات. كەلىمات دېگەن نېمە؟ كەلىمىلەر. يەنى كالامنىڭكى ئىچىدىكى كەلىمىلەرنىڭ ئۆزى بىر-بىرسىگە ماسلاشماي، بىر-بىرسىگە ئۆركىلىپ تۇرىدىغان، يەنى ئاغزىمىز ما كەلىمىنى دەپ بولغاندىن كېيىن يەنە بىر كەلىمە ماس ھالەتكە كەلمەي، ما گەپنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇ تىلىمىز، ئاغزىمىز ئا كەلىمىنىڭكى ھەرپلىرى باشقا بىر يەردە چىقىدىغان، ئىككىنچى كەلىمىنىڭ ھەرپى ما يەردە چىقىدىغان، ئىككىسى يىراق، مۇشۇنداق نەپرەت مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كالامنىڭ ئۆزى پەسىھ بولمايدۇ. مانا شۇ پەسىھ بولماقچى كالام بۇنداقچۇ بولماسا، كالامنىڭ ئىچىدە بىر مۇنچە كەلىمىلەر بار. شۇ كەلىمىلەرنىڭكى ئۆزى بىر-بىرسىگە مۇنداق تېپىشىپ تۇرىدىغان، ئاغزىمىز گەپ قىلساق ئۇچان كەلگىلى بولمايدىغان، رەنى دەيمىز، بىردەم يە، يەنى دەيمىز، رە دەپ قالغان، بۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغدا بۇ كالام پەسىھچە بولمايدۇ. بۇنىڭدىن نېمە بولۇشى كېرەك؟ خالىيچە بولۇشى كېرەك دەيدۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن تەقىدتىن خالىيسى بولۇشى كېرەك. يەنى تەقىد دېگەن نېمە دېگەن گەپ؟ تەقىد دېگەن، يەنى ئەقد دېگەن نېمە دېگەن بولدى؟ چىگدى دېگەن گەپ. يەنى چىگدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ كالامنىڭ ئىچىدىكى كەلىمىلەرنىڭكى بىر-بىرسى بىلەن چىگىلىشى، باغلىنىشنىڭكى ئۆزىدىن نېمە بولۇشى كېرەك ئۇ؟ يەنى باغلارنى بەك چىڭ باغلىۋېتىپ، بەك چىڭ نېمە قىلىۋاتىدۇ؟ باغلىۋاتىدۇ. يەنى تەقىد دېگەن گەپ ناھايىتى مۇستەھكەم باغلاپ، بۇ بېشى نەدە، ئايىغى يەردە ئۇقۇلمايدىغان، مېنى ئارىلاشتۇرۇۋالىدىغان مۇشۇنداق بىر چىگىك بار. شۇ كالامنىڭكى ئىچىدىكى كەلىمىلەرنىڭكى بىر-بىرسىگە، كالام. كالامنىڭ ئۆزى بىر قانچە كەلىمىدىن تەركىبلەپ بىر يەرگە كېلىپ ئاندىن كالام بولدى يا. كالام بولغاندىن كېيىن بىر قانچە كەلىمىنىڭكى ئۆزى بىر يەرگە كەلگەن ۋاقتىدا بەش ئاخىرى ئۇقۇلمايدىغان مۇشۇنداق بىر چىگىك نەرسىدىن نېمە بولۇشى كېرەك؟ كالامنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن خالىي بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن كالامنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ كالامى پەسىھ شۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر ئەمدى مىسالغا كېلىمىز. ئەمدى زەئىپۇت تالىپ. بىز يۇقىرىدا كالامنىڭكى رەسمىي پەسىھ بولۇشى ئۈچۈن شۇ كالامنىڭكى تەركىب تاپقان ھەر بىر كەلىمىنىڭكى بىر-بىرسى مۇرەككەپ بولغان ھالىتىنىڭ ئۆزى مانا نەھۋىي قائىدىلەرگە مۇۋاپىق كېلىشى كېرەك. ئۇنىڭغا مۇۋاپىق كەلمىگەن ھالەتتە ئانداق قىلغان بولسا كالامنىڭ بىر يەرگە كېلىشى ئاجىز بولىدۇ. كالاملىقنى بىلدۈرۈپ، ئۇ چاغدا مۇخاتەپكە بۇ گەپنى بىلدۈرۈش ئاجىز. ئۇقمايدۇ مۇخاتەپ. بۇ نېمە دېگەن گەپتۇ بۇ دەپ. چۈنكى نەھۋىينىڭ قائىدىگە چۈشمىگەندىكىن. ئۇنىڭ مىسالى قاۋۇ دېسە، بۇنىڭكى مىسالى، مەسىلەن، نەھۋىي قائىدىنىڭكى ئۆزىگە مۇخالىپ بولۇشى كېرەك. مەسىلەن، قانداق؟ مەسىلەن، زەرەبە غۇلامۇھۇ زەيدەن دەپتۇ. زەرەبە دېگەن پېئىل، غۇلامۇ دېگەن نېمە؟ مۇزاپ، مۇزاپ پائىل. زەيدەن نېمە؟ مەپئۇل. مانا بۇ كالامنىڭكى ئەسلى تەرتىپى، بۇ جۈملە پېئىلىي بولغاندىكىن، باشتا پېئىل كېلىدۇ، قائىدە شۇ. ئۇنىڭدىن كېيىن پائىل كېلىدۇ، قائىدە شۇ. ئۇنىڭدىن كېيىن مەپئۇل كېلىدۇ. بۇ نېمە ئۇ؟ قائىدىمۇ شۇ، نەھۋىي قائىدە. ئەمدى يەنە بىرسىگە بار. زېمىرنىڭكى ئۆزى جەزمەن بىر ئىسىم يۇقىرىدا دېيىلسە، ئاندىن كېيىن زېمىر كەلتۈرىدۇ. ئۇ يۇقىرىدا زېمىر قايتىدىغان بىر ئىسىم كەلتۈرمەي، زېمىر كەلتۈرمەي، نەھۋىي قائىدىگە زىت ئۇ. توغرىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، زەرەبە غۇلامۇھۇ زەيدۇنغا قاراپ باقايلى. بۇ زەرەبە غۇلامۇھۇ زەيدۇن دېگەنگە ئاساسەن، بۇ نېمە ئۇ؟ توغرا. پېئىل باش تۇرۇپتۇ، غۇلامۇ دېگەن پائىل باش تۇرۇپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى دەرىجىدە مەپئۇل بوپتۇ، ئۇ توغرا. لېكىن ھۇ دېگەن بىر زېمىر بار. ھۇ دېگەن زېمىر نەگە يانىدۇ؟ ئەسلى ھۇ دېگەن زېمىر شۇ دېيىلگەن گەپنىڭ ئالدىدىكى نەرسىگە يانىدۇ. ئالدىغا يانغاندىكىن ئۇ چاغدا ما زېمىر نەگە يانىدۇ؟ ئۆزىنىڭكى كېيىن كەلگەن، تېخى دېمەي تۇرغان. ئۇ زەرەبە نېمە دەيمىز ئۇ چاغدا؟ زەرەبە غۇلامۇھۇ دەيمىز، تېخى زەيدۇن دېمەي تۇرۇپ، ئۇنىڭكى غۇلامى دېگەندىكىن ئۇ كىم؟ ئۇنى ئۇقمايدۇ. زەيدەن دېسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمىدە پائىلدىن كېيىن كەلگەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن زېمىرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نېمىسى، ئىسمى دېيىلىشتىن بۇرۇن زېمىرنى كەلتۈرۈپ قويدۇق. كەلتۈرۈپ قويغاندىن كېيىن بۇ نەھۋىي قائىدىگە نېمە كەلدى ئۇ؟ زىت كەلدى. زىت كەلگەندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن مۇخاتەپ گەپنى ئىشلەۋاتقان ئادەم نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ نېمە دەپ چۈشىنىدۇ؟ زەرەبە غۇلامۇ دېگەندىن كېيىن، ئاپىرىپ، بۇ نېمە دەۋاتىدۇ؟ كىمنىڭكى غۇلامىدۇ دەيدىغان گەپ. كىمنىڭ غۇلامى دەپ، ئاندىن زەيدەن دېسەكمۇ، زەيدەن دېگەن تەرتىپ بويىچە ئەڭ ئاخىرىدا كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ زېمىر نەگە ياندۇرۇشنى ئۇقمايدىغان گەپ. ئۇقمىغاندىن كېيىن، ئەسلى نەھۋىينىڭكى قائىدىسى بويىچە دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ توغرا بولاتتى. ئۇنىڭ زىت بولغانلىقى بۇ ئادەم ئۇقمىغاندىن كېيىن، ما ئادەمنىڭ گېپىنىڭكى كالامنىڭ ئىچىدىكى تەركىب تېپىشنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۇ ئاجىز بولدى. ئاجىز دېگەن نېمە گەپ؟ قانۇنغا چۈشمىدى. قانۇن چۈشمەي، ئەل ئىزمار قەبلە زىكىرچۇ لازىم قىلىپ قالدى. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنداق بىر كالام بولۇپ قالغان بولسا، بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنىڭكى ئۆزىنى، بىز ئۇنى، مانا، پەسىھ ئەمەس بۇ كالام دەيمىز. مانا بۇ ئىككىنچىسى تاناپۇر كەلىمات. ئەمدى تاناپۇر كەلىمات دېگەن، كەلىمە ئايەت تاناپۇر ھۇرۇپ دېدۇق، مۇپرەتتە. چۈنكى مۇپرەتنىڭ ئۆزى بىر قانچە ھەرپتىن تەركىب تاپىدۇ. ئۇنىڭدىن خالىي بولۇشى كېرەك، ئۇنى دېدۇق. مانا ئەمدى كالام بولغاندىن كېيىن كالامنىڭ ئىچىدە كەلىمىلەر بار. كەلىمىنىڭ ئىچىدە ھەرپنىڭ گېپى يوق مانىڭدا. ئۇ كەلىمىنىڭ ئىچىدىكى ھەرپنىڭ ئۆزى شۇنداق نەپرەتتىن خالىي بولۇپ، ئۇ چاغ يا ئايرىم-ئايرىم تۇرغان ۋاقتىمىزدا ئۇنداق بىر-بىرسىنى ئۈركۈلىدىغان ئىش يوق. ئەمما ئىككى، ئۈچ كەلىمە بىر يەرگە كېلىپ قالغان ۋاقىت بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بىر تاناپۇر چىقىدۇ. تاناپۇر چىققاندا كالام بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر كەلىمىنىڭكى بىر-بىرسى قاملاشمايدىغان، دەپ بولغۇچە ئادەم تىلغا كەلمەيدىغان كېكەچلەپ، مۇنداق بولغان بولسا، بۇنىڭدىن خالىي بولۇش كېرەك. ئەگەر شۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ كالامنىڭ ئىچىدە بىر قانچە كەلىمە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ كالام غەيرىي پەسىھ، پەسىھ بولمىغان كالامچۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇ شېئىردا شۇنداق دەپتۇ. وقبر حرب بمكان الفقر، وليس قرب قبر حرب قبر دەپتۇ. مانا ھەرب دېگەن ئادەمنىڭكى قەبرىسى، مانا بمكان الفقر. ھېچقانداق بىر نەرسە يوق، چۆل جەزىرىدىدۇر. يالغۇز ئاشۇ يەردە دەيدۇ. ھېچكىم بۇ يەرنى ئۇقمايدۇ دەيدۇ. ئاشۇنداق يالغۇز بىر يەردە. وليس قرب قبر حرب قبر. يوق، ھەربنىڭكى قەبرىسىنىڭكى قېشىدا بىر قەبرىچۇ دەيدىغان بىر نەرسىمۇ يوق. ھەتتاكى دەل-دەرەخمۇ يوق. ئاشۇنداق بىر يەردە دەپتۇ. دېگەندىن كېيىن ھازىر مۇشۇ يەردىكى چاتاق. بۇ چاغنىڭ ئۆزىدە قەرۇبە، قەبرۇن، ھەربۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئايرىم-ئايرىم دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ھەرپى مۇتاناپىر ئەمەس. ئاغزىمىزغا كېلىۋېرىدۇ. ھەرپ، قەرب، قەبر دەپچۇ كېلىۋېرىدۇ. ئۇ ئېغىرچۇ كەلمەيدۇ. ئەمما بۇ يەردە لەيسە دېگەن نېمە؟ ئۇ ئىسىم نېمە؟ ئۇ پېئىل ناقىس. ناقىس بولغاندىن كېيىن قۇربە قەبرى ھەربىن دېگەن بۇ نېمە بۇ؟ ئۇنىڭكى ئىسمىسى. قەبرۇن دېگەن ئۇنىڭكى خەبىرى. قەبرۇن دېگەن ئۇنىڭ ئىسمىسى. بۇ كالام بولدى. كالامنىڭ ئىچىدە بىر قانچە كەلىمە كەلدى. كەلىمە كەلگەندىن كېيىن نېمە بولدى يەنە؟ بۇ يەردە ۋەلەيسە قۇربە قەبرى ھەربىن قەبرۇ دەپ. بۇ چاغدا ما تۆت كەلىمە بار. تۆت كەلىمىنىڭ ئۆزى قۇربە قەبرى دەپ بولغۇچە ئاغزىمىزدا تىلغا كەلمەي، بۇ بىر قانچە كەلگەن ۋاقىتتا بىردەم رەدەپ ئاغыр يەرچە كېتىپ ياكى ئۇنى دېمەي، مۇشۇنداق ھالەت بولۇپ قالىدۇ. بۇ ئاشۇ تۆت دانە كەلىمىنىڭكى قەبەرە. ھەممىسى بىردەم با يەردە كېلىدۇ، رە يەردە كېلىدۇ، مۇشۇنداق كەلگەندە ئا كەلىمە مۇنداق، قەبرە دەپ كېلىدۇ، قەرب قۇربى دەپ كېلىدۇ. ئاي مايسى كەلگەندىن كېيىن بۇ ئېتىبار تىلىمىز ئېغىر كېلىپ قالدى. بۇ نېمە بولدى بۇ؟ مانا بۇ كەلىمىنىڭكى نەپرەتلىنىش، بىر-بىرسىگە ماس ھالەتتە مۇنداقچە كەلمەسلىكتىن كېيىن ئىبارەت بولغان شۇ نەرسە بولۇپ قالدى. مانا بۇ ئېتىباردا ما كالامنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ پەسىھچۇ ئەمەس دەيدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدىكى مۆجىزىنىڭكى بىرسى، قۇرئانى كەرىمنىڭكى شەكلى جەھەتتە بولغان تەلەپپۇزنىڭ ئۆزى شۇنداق ھەر ئادەمنىڭكى ئوقۇغان ماس كېلىدۇ. گويا ئۇ ئادەم ئۆزى شۇنداق داغدام يولدا مېڭىۋاتقاندەك ئوقۇغان ۋاقتىدا شارتا ئاشتاقچۇ كېلىدۇ. بۇ باشقا گەپ ئۇنداق ئەمەس، ئىنسانلارغا باشقا گەپ كەلمەيدۇ. قۇرئانى كەرىم شۇنداق تەلەپپۇز يېنىك، ئاجايىپ يېنىك. ئاق-ئاقىدىن ھەر قانداق ئادەم ماسلىشىپ كېلىدۇ. بولۇپمۇ ئەرەبلەر ئۆزىنىڭ تىلى بولغاندىن كېيىن باشقا ئادەملەر بۇنى ئوقۇغان ۋاقىتتا ماسلىشىپ كەلگەندەك، شۇنداق ئاشۇ ھېلىقى، نېمىدەك شۇنداق سىلىق، ئاشۇ بىر-بىرسىگە ماسلىشىپ مۇشۇنداق قىلىۋاتقانلىقىنى بۇنىچۇ كۆرىدۇ. بۇنى ئوقۇش ئۈچۈن قانداق ئادەم بولۇش كېرەك؟ مانا رەسمىي ئەرەب تىلىنى بىلگەن ساپ ئەرەب تىلى شۇ بولۇش كېرەك. بۇنى بىلىدۇ. بىز ئەمدى ئەجەمىي بولغاندىن كېيىن ئۇ گەپنى ئۇقۇپ بولالماي، تىلىمىز كەلمەي، ئۇ نېمە قىلىدۇ؟ بۇ بىز ھېساب ئەمەس. ئەمما ئەرەبلەرنىڭ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەرەبلەر بۇنى قاراپ ھەيران قالغان گەپ. بۇ قاراپ باقسا، بىر كەلىمە ئارقىدىن يەنە بىر كەلىمە، يەنە بىر كەلىمە كېلىپ قالغاندىن كېيىن، بىر-بىرسىگە ماس ھالەتتە ئاش تىل بىلەن مۇنداق، ئانى دەپ بولماي، كامبۇي ئۇنداق تىلىمىز مۇنداق بىر توغرىلىپ قالغان ئىش يوق. ئارقىدىن كەلگەن ھالدا بىر زەنجىر سىمان، بىر ئاشۇ ھېلىقى مانا مەرۋايىتنى ئاشۇ نېمىدەك شۇنداق قويغاندەك تىزىلىپ، ئاشۇ ئاپتوماتىك ھالەتتە ئاشۇنداق كېلىۋاتقانلىق بۇ يەردە كۆرۈنۈپ تۇرىدۇ قۇرئاندا. شۇ قۇرئانى كەرىمنىڭكى ھەم لەپزىسى، ھەم مەنىسى نېمە؟ مۆجىز دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. ئەمدى يەنە بىر ئەيلەننىڭكى سۆزى. كريم متى أمدحه أمدحه والورى معي وإذا لمته لمته وحدي دەپتۇ. بۇ ئادەم ناھايىتى ئېسىل ئادەملەر دەيدۇ. مەن داڭلىغان ئادەم. قاچانكى مەن داڭلىسام، مەن ئۇ ئادەمنى داڭلايدۇ ئەمەسمۇ ئۇ ئادەمنى؟ قاچان داڭلىسام، مەن ئۇ ئادەمنى داڭلايمەن، ئۇ ئادەمنى ئىنسانلار بىلەن بىللە. ۋەل ۋەرا. پۈتۈن ئىنسانلار بىلەن بىللە داڭلاپ كېتىمىز ئەمەسمۇ، مەن داڭلاي دېسەم، قالغان ئادەملەر ئاك، ئاك دەپ بىللىشىپ، مۇشۇنداق داڭلاپ، مۇنداق ئېسىل ئادەم بۇ، دەپ. مېنى بىلەن بىللە نېمە قىلىپ كېتىدۇ؟ ئىنسانلار داڭلاپ كېتىدۇ. ۋە قاچانكى مەن تەنقىد قىلسام مەن ئۇ ئادەمنى، تەنقىدلەيمەن ئۇ ئادەم مەن يالغۇز. مەن ئۇ ئادەمنى يامان گېپىنى قىلسام، ھەممە شۈككە تۇرىدۇ دەيدۇ. مەن يالغۇز قېلىپ قالىمەن. مەن مۇنداق ئادەم بۇ، دەپ داڭلاپتۇ. داڭلىغاندىن كېيىن بۇ يەردىكى مانا كەلىمىلەرنىڭكى تەناپۇرنىڭكى ئۆزى ئەمدەھۇ، ئەمدەھۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئىككى قاتار تەكرارلىنىش. بۇ يەردە ئەمدەھۇ دېگەن بۇ ھۇرۇپ ھەلقىدىن ئىبارەت بولغان بىر نېمە بار؟ ئىككى دانە ھەرپ بار. بىرسى نېمە؟ ھە، يەنە بىرسى ھە. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھەمزە بار. ئۇنىڭدىن كېيىن مىم بار. مىم بولغاندىن كېيىن دال بار. مىمنىڭكى دالنىڭ ئۆزى ئاغزىمىز بار، كالپۇك تەرەپتىن چىقىدۇ. ئىككى دانە، ئۈچ دانە ھەرپ بار، ما يەردىن چىقىدۇ. بۇنى ئاپىرىپ، ئاران دەپ بولساق، يەنە ئاغزىمىز ما يەر دەپ، يەنە دەپ بولغاندىن كېيىن، بۇ ئېتىبارەن ئىككى كەلىمە بىر يەرگە كېلىپ قالغاندىن كېيىن، مۇشۇ ئىككى كەلىمىنىڭكى ئېتىبار كېلىشى بىلەن، ئاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ بۇ يەردە تاناپۇرچۇ كېلىپ چىقتى. ئۇ چاغ ئىش دېيەلمەيدۇ يەنە. نېمە؟ مەتا ئەمدەھۇ، ئەمدەھۇ. بىز ھەم داۋاملىق ئوقۇپ، ئاغزىمىز كۆنسىمۇ، لېكىن ئەرەبلەرنىڭ ئەسلى ئاڭلىغان ۋاقتى بۇ تىل كەلمەيدۇ. ئېغىر كېلىپ قالىدۇ. شۇڭا بۇنىڭدىن خالىي بولۇش كېرەك. مانا بۇ كەلىمىنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ پاساھەت كەلىمىچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە لەيسە قۇربە قەبرى ھەربىن قەبرۇ دېگەن گەپ بىلەن كەرىمۇن ماتا ئەمدە، ئەمدەھۇل ۋەرا دېگەن ئىككى گەپنىڭكى ئوتتۇرىسىدىكى قايسى بەك، يەنى بۇنىڭ تاناپۇر ئەڭ يۇقىرى دېسە، مانا بۇنىڭدىكى ئەڭ يۇقىرى تاناپۇر، يۇقىرى دەرىجە تۇرغىنى قۇربە قەبرى ھەربىن قەبرۇ دېگەن گەپ. ماۋۇ ئەمدەھۇ، ئەمدەھۇ دېگەن گەپ ئۇنىڭ سەل تۆۋەنرەك. بۇنىڭ نېمە ئۇ؟ ئۇنىڭدىنچۇ تۆۋەنرەك. ئەمدى ئۈچىنچىسى، تەقىدكە كەلدۇق. يەنى كالامنىڭكى ئۆزى، كالام بولغاندىن كېيىن، شۇ كالامنىڭ ئىچىدىكى كەلىمىنىڭ ئۆزى مۇئەققەد بولماسلىقى كېرەك. ناھايىتى قالايمىقان، چىگىك، باش ئاخىرى ئۇقۇلمايدىغان، ما مۇپتىدامىدۇ، ما خەۋەرمىدۇ، مەۋسۇپمىدۇ، سۈپەتمىدۇ دەپ ئورۇنلاشتۇرۇپ. ئەسلى مۇپتىدا خەۋەر بىر يېنىغا كېلىدۇ، مەۋسۇپ سۈپەت يېنىغا كېلىدىغان گەپ. بۇ كالام قىلىپ قوراشتۇرىدۇ دەپ، سۈپىتىنى ئا يەرگە ئەكىرىپ، مۇپتىداسى ما يەرگە ئەكىرىپ، خەۋىرى ئۇ يەردە، مەۋسۇپى ما يەردە مۇشۇنداق قىلىپ قويغان گەپ. مەن مۇشۇنداق بىر نەرسىدىن بولۇش كېرەك، خالىي بولۇش كېرەك دېدۇق. ھازىر مۇشۇ تەقىدكە كەلدۇق. مانا تەقىد. تەقىد دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنە ھازىر دېگىنىمىزدەك، بىر گەپ قىلغان ئادەمنىڭكى شۇ گەپتىن نېمىنى مەقسەت قىلغانلىقىنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ بىلگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى شۇ ئادەمنىڭكى ئاشۇ دەۋاتقان گېپىنىڭ ئۆزىدە قالايمىقانچىلىق بار. مۇپتىدانى خەۋەردىن ئايرىلىپ كەتكەن، مەۋسۇپنى سۈپەتتىن ئايرىلىپ كەتكەن قالايمىقان. مۇشۇ كالامنىڭ ئۆزىدىچۇ بار. بۇ بىر. ياكى بولمايدۇ، شۇ دېيىلگەن گەپنىڭكى ئۆزىدە ئەمدى بۇ ھېلىقى لۇغەتتە بۇنى بىلىدۇ. لېكىن تىڭشاۋاتقان ئادەملەرنىڭكى، ئا ئادەم ئىشلەتكەن گېپىنىڭكى ئۆزىدە، ئا مەزمۇننى، ئا ئىشلەتكەن گېپىدىن، ئا مۇتەكەللىمنىڭكى گېپىنى مەن ئۇقۇشتا، مەن چۈشىنىشتە، ئا دەۋاتقان ئادەمنىڭ گېپى ئۆزى ئۇنى ۋاپا قىلمايدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ؟ ۋاپا چىگىك. ما ئادەم ئۆزى بىلىدۇ، ئەمما ئا گەپنى بىز ئەسلى لۇغەت بويىچە قارىساق، بۇنىڭكى مەنىسى ئادەمنىڭ دەۋاتقان، ئىرادە قىلىۋاتقان مەنىسى ئۇقتۇرمايدۇ. بۇ نېمە بولدى ئەنە؟ چىگىك بولدى. چىگىك بولماسلىق ئۈچۈن جەزمەن ئۆزىنىڭ پىكرى، ئويلاۋاتقان پىكرىنىڭكى ئۆزى، ما چىققان گەپنىڭ ئۆزى جەزمەن بۇنىڭغا ۋاپا قىلىش كېرەك. ۋاپا قىلىپ باشقا ئادەممۇ ئۆزىنىڭكى مانا شۇ ئادەمنىڭكى نىيىتىدەك چۈشىنىۋالايدىغان تەلەپپۇز دېيىلىشى كېرەك ئۇ گەپنىڭ ئۆزى. ئەگەر ئۇنداق دېيىلمىسە نېمە بولىدۇ؟ تەقىد بولىدۇ. مەن مانا دېگەنتىم دەپ بىر گەپنى قىلىپ قويۇپ، ئا ئادەم باشقىنى چۈشىنىۋالسا، ئوتتۇرىدىكى نېمىچە زىددىيەت چىقىدىغان گەپ. ئەمدى نەزمدىكى تەقىد، مەسىلەن، شېئىردىكى دەيدۇ، تەقىدنىڭ ئۆزى پەرەزدەق دېگەن ئادەمنىڭ سۆزىدۇر. پەرەزدەق شائىر، مەشھۇر بىر شائىر، شائىر ئادەم بار. مانا بۇ ئادەم ھېلىقى ئىبراھىم ئىبن ھىشام مەخزۇمى دېگەن ئادەم داڭلاپتىكەن. بۇ ئىبراھىم ئىبن ھىشام مەخزۇمى دېگەن ئادەم ھىشام ئىبن ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى ھامما ئاكىسى ئىكەن. ھامما ئاكىسى ئىكەن. نېمە دەپتۇ پەرەزدەق داڭلاپ بۇ ئادەمنى؟ وما مثله في الناس إلا مملكا أبو أمه حي أبوه يقاربه دەپتۇ. ۋە يوق، مانا بۇ ئادەمنىڭ ئوخشىشى ئىنسانلاردا ھېچقانداق بىر ئادەم ھازىر بۇ ئادەم يېتىدىغان ھەممە دەرىجىنىڭ ئۆزىدە ئۇلۇغلۇقتا يېتىدىغان ئادەم يوق، پەقەت مۇمەللەك بار. پەقەت پادىشاھ قىلىنغان بىر ئادەم بار. بۇ ئادەم كىم ئۇ؟ مانا ئاشۇ ھىشام. ھىشامنى ئابدۇلمەلىك. شۇ دەيدۇ ئەمدى. دەيدۇ. مانا ئەبۇ ئۇممىھى ھەييۇن، ئەبۇ يۇقىرى بۇ، بۇنىڭدىن چىقىدۇ گەپنىڭ ھەممىسى. بۇ نېمە دېگەن گەپ؟ مانا بۇ پادىشاھ قىلغان ئادەمنىڭ ئاپىسىنىڭكى ئاتىسى تىرىكتۇر. ئۇنىڭكى ئاپىسى، ئاتىسى يېقىن بولىدۇ، ئاپىسى ئۇ ئادەم يېقىن بولىدۇ. ھېچ مەنىنى ئۇقتۇرالمايدۇ بۇ. بۇ گەپنى قىلالمايدۇ، ئۇقتۇرالمايدۇ. بۇ يەردە ئەسلى ئىللا مۇمەللەكەن ئەبۇ ئۇممىھى ئەبۇھۇ دېيىش كېرەك. ئەبۇ ئۇممىھى، مانا ئەسلىدە ئەبۇ ئۇممىھى ئەبۇھۇ دەپ، ھەييۇن يۇقارىبۇھۇ دەپ، ھەييۇنى يۇقارىبىنىڭ قېشىغا، ئەبۇ ئۇممىھى ئەبۇھۇنىڭ ئىككىسى ئوتتۇرا ھەييۇن كېلىپ قالدى. مەۋسۇپ بىلەن سۈپەتنى ئايرىۋەتتۇق. ھەييۇن دېگەن مەۋسۇپ، يۇقارىبۇ دېگەن جۈملە سۈپەت ئۇنىڭكى. مانا ئۇممۇھۇ دېگەن، ئەبۇ ئۇممۇ دېگەن مۇبتىدا، ئەبۇھۇ دېگەن ئۇنىڭ خەبىرى. مۇبتىدا خەبەر بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھەييۇن دېگەن يات بىر گەپنىڭ ئۆزى يا جۈملە مۇتەرىز دېگىلى بولمايدۇ. چۈنكى جۈملە مۇتەرىز سۆز كىشىلەر پايدا بولىدۇ. بۇ يەر يا جۈملە مۇتەرىز دېگىلى بولمىغاندىن كېيىن بۇنىڭ مەۋسۇپى يۇقارىبۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى مۇبتىدا بىلەن خەبەر، مەۋسۇپ بىلەن سۈپەتنىڭ ئوتتۇرىسىدا ئايرىم-ئايرىم مۇشۇنداق يۆتكەۋاتقانلىقتىن، بۇ ئادەمنىڭكى ما گېپىدىن ئەسلى مەقسەت قىلغان ئادەمنىڭكى ئۆزى نېمىنى مەقسەت قىلغان؟ يەنى دېمەك، ھىشامنىڭكى ئاپىسىنىڭكى نېمىسى، ئاكىسى داڭلىماقچى. بۇ گەپ ھەرگىز چىقمايدۇ بۇ يەردە. چىقماي نېمە دېدى؟ مانا ئۇنىڭ ئاپىسىنىڭ ئاتىسى تىرىكتۇر. تىرىكتۇر. ئۇنىڭكى ئاتىسى يېقىن بولىدۇ ئاتىسى دەپتۇ. نېمە يېقىن بولىدۇ ئۇقمايدۇ ئەمدى. شۇڭا ئۇ ھىشامنىڭكى ئاپىسىنىڭكى ئاتىسى ئۇنىڭ ئاتىسىدۇر. ئاتىسىدۇر. ھە، ئادەمنىڭكى ئاپىسىنىڭكى ئاتىسى ما ئادەمنىڭكى ئاتىسى بولىدىكەن، چوڭ دادىسى بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ھازىر ھايات، ھايات بولۇپ، ھەييۇ يۇقارىبۇھۇكى، تاغىسى ھازىر يوق، يېقىن بولىدىكەن. بۇ ھىشامغا نېمە، بۇ خالىسى بولسىمۇ، مەرتىۋىسى سەل يېقىنراق ئادەم دەپ، ھىشامنى، پادىشاھ بولغاندىن كېيىن ئۇنىڭكى ھامماچىسى بولغان، ھامماكىسى بولغان ئاپىسىنىڭكى ئىنىسى ئاكىسى داڭلاۋاتقان گەپ. داڭلىغاندىن كېيىن بۇنى مەقسەت قىلماقچى. لېكىن ما گەپنىڭ ئۆزى بۇنى شۇ بىلدۈرەلمەيدۇ. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى نېمە بار؟ تەقىد شۇ بار. مۇشۇ نەزمدە، شېئىردە تەقىد بولۇپ قالدى. بۇ كالامنىڭ ئۆزى پەرەزدە كاتتا شائىر ئاشتاق بولسىمۇ، لېكىن ما شېئىرسى كەلگەن ۋاقىت ئۆزى نېمە قىلىپ قويدى بۇ؟ مۇشتاق تەقىد گەپنى شۇ ئىشلىتىپ قويدى. گويا نەھۋى سەرپ قائىدىسى بىلمەيدىغاندەك دەيدۇ. بۇ يەردە ئىرادە قىلىدۇ شۇنىڭغا جەزمەن، يوق، بۇنىڭكى ئوخشىشى ئادەملەردە ھېچقانداق بىر شەي، كىشى يوقكى ئوخشايدۇ مۇكەررەماتتا. يەنى نېمىدە؟ ئۇلۇغ ئەخلاقلاردا ئوخشايدىغان بىر ئادەم يوق. لېكىن ئۇنىڭكى سىڭلىسىنىڭكى ئوغلى ھىشام. بۇ بار. سىڭلىسىنىڭكى ئوغلى نېمە؟ ھىشام. ھىشامچۇ بار ھېلىقى. ھىشامنىڭكى خالىسى بار يا. خالىسى دېگەن نېمە شۇ؟ خالىسى دېگەن گەپ شۇ سىڭلىسىنىڭكى بالىسى بولىدۇ. ئەمما ئادەم. ئاچىسىنىڭكى نېمىسى؟ ئەمما ئاكىسى بۇ، بۇ ئۇنىڭ ئىنىسى بولىدۇ. بۇ ھىشامنى نېمە قىلماقچى؟ دەيدۇ ئەمدى. بۇ ئەنە سۆزدە چېكىدىن ئېشىپ كەتكەنلىك، پاساھىتى چىقىپ كەتكەنلىك بولدى ئەمدى. بۇ. ئىككىنچىسى ئەمدى. تەقىد ئىككى خىل بولغان. بىرسى نەزمدە، يەنە بىرسى نېمىدە؟ ئىنتىقالدا. ئىنتىقالدا دېگەن گەپ يۆتكىلىش. يەنى، مۇتەكەللىم قىلىۋاتقان، گەپ قىلغان، گەپنىڭ ئۆزىدىن، مۇتەكەللىم ئىرادە قىلغان گەپنىڭ ئۆزىگە، گەپنىڭكى ئۆزى شۇ مەنىدىن نېمە قىلىمىز؟ مۇتەكەللىم ئىرادە قىلغان گەپكە مەن يۆتكىلىمىز بار، بىزنىڭ زېھنىمىز دەيدىغان مۇخاتەپنىڭ ئۆزى بۇنىڭدا نېمە تەقىد بار؟ ئۇ ئۇقالمايدۇ دەيدۇ. ئۇقالمايدۇ. بۇ نېمە ئۇ تەقىد بولدى دەيدۇ. مەسىلەن، بۇنىڭ مىسالى مانا ما شېئىرغا ئوخشايدۇ. نېمە دەپ؟ سەئەتلۇبۇ بۇغدەد دارى ئەنكۇم لىتەقرۇبۇ. ۋە تەسكۇبۇ ئەينايە، ۋە تەسكۇبۇ ئەينايە دۇمۇئە لىتەجمۇدا دەپتۇ. جەزمەن تەلەپ قىلىمەن، مېنىڭ ئۆيلىرىمىزنىڭكى يىراق بولۇشى سىلدىن. مەن سىلدىن ئۆيلىرىمىز يىراق بولسا، بىز ئايەردە، ھېمىز ما يەردە، ما شەھەردە ياشاشنى مەن نېمە قىلىمەن؟ بۇنى تەلەپ قىلىمەن. مېنىڭ مەقسىتىم شۇ. نېمىشقا؟ لىتەقرۇبۇ. بىر-بىرسىگە تېخىمۇ يېقىن بولۇشىمىزدە. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بىر ئادەمنىڭ ئۆيى يەنە بىر ئادەمگە يىراق بولۇپ، مەن شۇ ۋاقىت ئۆزىدە ئارىسىرا بىر يىلدا، ئىككى يىلدا، مۇشۇنداق بىر ئىككى ئايدا مۇشۇنداق كۆرۈشسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ نېمە بولىدۇ، ئۇ چاغدا، ۋاي، بىر كۆرۈشەمدىم، ۋاي، قانچە بوپتۇ، قانداق ئەھۋاللار دەپ، مۇشۇنداقچۇ كۆرۈشۈپ كېتىدىغان گەپ. ئەمما ئۆي يېقىن بولسىچۇ، كۈندە مۇشۇنداق يان قوشنىلىق مۇشۇنداق ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق يېقىنلىشالمايدۇ. قانداق بولىدۇ ئاخىرى تېخى ئۇرۇش چىقىدۇ. خوتۇن بالا بىر ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن گەپلەشمەيدىغان مۇنداق بىر ئىش بولۇپ قالىدۇ. ئىش بولۇپ قالغاندىن كېيىن شۇڭا مېنىڭ ئۆيۈم بىلەن سىلىنىڭكى ئۆيۈڭ ئارىلىقىدا مۇشۇنداق يىراق بولۇشىنى تەلەپ قىلىمەن. شۇڭا مەن يىراق يەرگە كېلىۋالدىم مەن. بولمىسا يېقىن يەردە تۇرغۇم بارتى دەپتۇ. دەپ ئاندىن كېيىن نېمە دەپتۇ بۇ ئادەم؟ ۋە تۆكىدۇ، مېنى ئاشۇنداق كۆرۈشۈپ قالغاندىن كېيىن، تۆكىدۇ مېنىڭكى ئىككى كۆزۈم ياشلارنى تۆكىدۇ. ئۆيىمىز يىراق بولۇپ، مۇشۇنداق ئايدا، يىلدا مۇشۇنداق كۆرۈشكەن ۋاقتىدا تا يىغلىشىپ، مۇشۇنداقچۇ كۆزىمىز ياش چىقىپ مۇشۇنداق قىلىدۇ. نېمىشقا؟ لتجمدا. تا شۇكى توڭلىغاي ئۇ نېمە؟ ياشلار. كۆزىمىزدىن ئېقىپ ماڭغان ياشنىڭ ئۆزى نېمە قىلسۇن ئۇ؟ توڭلاپ كەتسۇن دەپ، ئۇ چاغدا كۆزىمىز ياش چىقىپ كېتىدۇ دەيدۇ. توڭلاپ كەتسۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ياش توڭلىدى دېگەن گەپ، ياش توڭلىدى، مۇز توڭلاپ قالدى، چىقمىدى دېگەن گەپ بولىدۇ. بېخىل دېگەن گەپ بولىدۇ. لېكىن ما ئادەم بۇنى ئىرادە قىلماقچى ئەمەس. بۇ نېمە دېمەكچى؟ مېنىڭ كۆزۈمدىن ياش خۇشاللىقتىن، تاشۇكى خۇشال بولغاي دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ياشنىڭ ئۆزى شۇ خۇشاللىقى چىقىدۇ ئەمدى. ئىككى ئۇزۇن دۇنيا كۆرۈشمەي مۇشۇنداق قىلغاندىن كېيىن، مەن بۇ ئېتىبار بىلەن شۇنى دېمەكچى. لېكىن لتجمدا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى توڭلاپ قالدى، مۇز تۇتۇپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى ما ئادەمنىڭ خۇشاللىق دېگەن گېپىنى شۇ ئۇقتۇرالمايدۇ. ئۇ نېمىنى ئۇقتۇرىدۇ؟ بېخىللىقنى ئۇقتۇرىدۇ. تا مېنى تۆكىدۇ، مېنىڭ ئىككى كۆزۈم ياشنى، تاكى بېخىل بولغاي. سېنى كۆرگەن ۋاقتىدا كۆزۈم ياش چىقماي، چىقماي خوش بولۇپ دەپ، مەن مۇشتاق قىلسۇن دېگەن گەپنى ئىرادە قىلىپ قالما گېپى. لېكىن ما ئادەم، ما شېرىن دېگەن ئادەم مەقسىتى ئۇ ئەمەس. مەقسىتى نېمىتى؟ ئۆيىمىز يىراق بولسا، ئارىسىدا كۆرۈشۈپ تۇرساق، كۆرۈشكەندە يىغلاپ تۇرساق، خۇشاللىقتىن. مەن مۇشتاق قىلساق دېگەننى ئىرادە قىلىپ، بۇنى ۋاپا قىلمايدۇ. ۋاپا قىلمىغاندىكىن، لتجمدا دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىشىتىشنىڭ ئۆزى نېمە بولمىدى؟ ئوبدانچۇ بولمىدى. چۈنكى ما گەپنى ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى زېھنى، ما شېئىرنى ئاتقان دېگەن شائىرنىڭكى ئىرادىسىگە يۆتكىلىش نېمە ئۇ؟ تەس. يۆتكىلىيەلمەيدۇ. چۈنكى تەجمۇد دېگەن ئۆرپ-ئادەت نېمە؟ توڭلاپ قالدى دېگەن، بەمىدى پىسسىقلىق قىلدى دېگەن گەپ. ئۇ تېخىمۇ ئېقىپ كەتتى دېگەندە شۇ بىلدۈرمەيدۇ. ئۇنداق بولغاندا زىت نەرسىچۇ ئىشلىتىپ قويدى. بۇ ئۈچۈن بولمىدى، كالام پەسلىكچۇ بولمىدى. ئەمدى دەيدۇ، ما ئادەم. باشلىدى بۇ ئادەم، بۇ شائىر. مانا، ياشنى تۆكۈش بىلەن نېمە قىلدى؟ باشلىدى ئۆزىنىڭ شېئىرىنى. نېمىشقا؟ دەلىل كەلتۈرۈش ئۈچۈن، مانا ئۇ ياشنى، مانا پىراق، پىراقنىڭكى ئۆزى ئىجاب قىلىدىغان نەرسىگە، ئۇ نېمە؟ غەم ۋە نېمىدىن؟ چاپاق، يەنى كۆز غەم كىرىپ، كۆزى ياش كېتىپ، مانا مۇشتاق قىلىدۇ، مۇشۇنىڭغا دەلىل كەلتۈرۈپ، مانا يېشىم نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ يېشىمنىڭ ئۆزى مانا مۇشتاقچۇ بولىدۇ. مېنىڭ يېشىمنى، مېنىڭ يۈزۈم مۇشتاق تېخىمۇ ئۆيىمىز يىراق بولغان بولسا، ئاندىكى ياش تۆكۈلۈپ، ئاندىكى مۇشتاق قىلغان ئۆزى سىلىنى ناھايىتى ياخشى كۆرگەننىڭ دەلىلى بۇ، دەيدۇ. بۇ ئادەم ناھايىتى گۈزەل قىلدى ۋە چىرايلىق قىلدى. لېكىن ئاندىكى يۆتكەلدى بۇ ئادەم، مۇشۇنىڭكى زىتتىغا يۆتكىلىپ، ئاندىكىن ئۇقتۇردى بۇ ئادەم بۇ گەپنى، لتجمدا دېگەن گەپنى ئۇقتۇردى. مانا يۇقىرىدا مېنىڭ كۆزۈم تۆكۈلىدۇ دەپتى. ئاندىن كېيىن، ھە، بۇ ئادەم ئاش نەچچە ۋاقىت كۆرۈشمەي، ئاڭ كۆرۈپ يۈزى تۆكۈلدى دەپ، بۇ توغرا قىلدى، ناھايىتى. لېكىن بۇ ئادەم لتجمدا دەپ، مەن بۇ ئىشلىتىش بىلەن بۇ ئادەم ئۇنىڭكى، مانا ئۇنىچۇ ئۆزى مەقسەت قىلغان، داۋاملىق ئۇچرىشىپ تۇرسا، مانا ئۇ يېقىنلىشىپ تۇرسا، يېقىنلىشىپ مۇشۇنداق قىلسا، ئاندىن خۇشال بولۇپ، مۇشۇنداق ناھايىتى، مانا كۆڭلى راھەت تېپىپ، مەن مۇنداق خۇشنى بولۇپ كەتتى، مەن ناھايىتى خوش بولۇپ، كۆزى ياشلىق كەتتى دېگەن گەپنى بۇ ئىرادە قىلمايدۇ. بۇنىڭدىن گۇمان قىلىدۇكى جەزمەن، مەن جۇمۇد خالايدۇ كۆزنىڭكى بۇكادىن خالىي بولۇشىنى. توڭلاپ قالدى كۆز دېگەن نېمە گەپ؟ يا كۆزۈمدىن ياش چىقمىدى دېگەن گەپ. ياش چىقمىدى دېگەن گەپ، لېكىن جەزمەن ھال نېمىتى؟ ئۇ كۆزنىڭكى يىغلاش ھالىتى. ئۇ ئادەمنىڭ دېمەكچى بولغىنى، مېنىڭ كۆزۈم، ئىككى كۆزۈم ياش تۆكىدۇ دېگەن گەپ، مەن يىغلاۋاتىمەن دېگەن گەپتى. لېكىن ما گەپچۇ ئۇنى شۇ بىلدۈرمىدى. ۋاھالەنكى بولمىسا ئۇ كۆز نېمە قىلىدۇ؟ توڭلاۋاتىدۇ. توڭلىغان كۆز ياش تۆكەمدۇ؟ تۆكمەيدۇ. شۇنىڭ بىلەنكى بەدەن ئىرادە قىلىنىدۇ بۇ گەپتىن، شۇكى يىغلىغاي، ئاندىكى يىغلىسى، ئاندىكى توسۇلۇپ قالغاي. يىغلاشنى ئىرادە قىلدى. لېكىن كىنايىنىڭ ئۆزى مۇشۇ ۋاقىت ئۆزىدە سۇرۇردىن كىنايە قىلىشنىڭ ئۆزى مۇمتەنى. لتجمدا دېگەن گەپنى بىز خۇشال بولۇپ كەتتى دېگەن گەپنى ئىرادە قىلىش بۇ كىنايە گەپنىڭ ئۆزىدىن، بۇنى ئىرادە قىلىش نېمە؟ مۇمتەنى. بۇنى قىلغىلى بولمايدۇ دەيدۇ. بۇ بېخىللىقتىن كىنايە. نېمە دېگەن گەپ يەنى؟ توڭلاپ قالدى، مۇزدا دېگەن گەپ، كۆزۈم ياش چىقماي پىسقىت قىلىپ دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇشۇنىڭغا بىنائەن جەزمەن تىڭشاۋاتقان كىشىلەرنىڭكى يۆتكىلىشى، كۆزنىڭكى توڭلىشىدىن ئۇنىڭكى بېخىللىقى ياشلار بىلەندۇر. ياش ئېقىش بىلەندۇر. يەنى تىڭشاۋاتقان ئادەم نېمە قىلىدۇ؟ ياشنىڭكى ئېقىشى توڭلاپ قالدى دېگەن گەپ ئارقىلىق، ئاندىن كېيىن تىڭشاۋاتقان ئادەم، ھە، ما ئادەمنىڭ كۆزىدىن ئەمدى ياش چىقماي توختاپ قېپتۇ دېگەن بىلدۈرىدۇ. بۇ مەنە زاھىر ئەمەس، ئۇ شائىر مەقسەت قىلغان خۇشاللىق، ئۇ نەرسىچۇ ئەمەس. ئەسلى بۇنى مەقسەت قىلغانتى. قىلدى كالامنىڭكى ئۆزىنى بۇ شائىر تەقىد قىلىپ قويدى. تەقىدچۇ قىلىپ قويدى. چېكىك. ئۇنى باش ئاغرىپ ئۇقۇلالمايدىغان زېھنىدە. ئا ئادەم ئانى ئىرادە قىلدىكەن، ئۇ گېپى ئۇنى ئىرادە قىلمايدۇ. بۇ نەرسە مۇئەققەت بولۇپ، چېكىك مۇشتاقچۇ بۇنىڭچۇ بولۇپ قالدى. مانا قەۋل پەسىھتىن يىراق مۇشتاقچۇ بولۇپ قالدى. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى لىتەجمۇدا دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ بىر مىنۇت شېئىرنى دەپتى. شۇنىڭكى سەۋەبى بىلەن ئاشۇ شېئىرنىڭ ئۆزىمۇ بۇنىڭدىن چىقىپ كېتىپ قالدى. غەيرىي پەسىھ بولغانچۇ گەپ بولۇپ قالدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەسىھ بولغان مۇشۇنداق گەپنى قىلماقچى بولغان ئادەم ئۆزى جەزمەن شۇ گەپنىڭكى ئۆزىنى ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى مەقسىتىگە ئۇقتۇرىدىغان ھەم ئۇنى مۇخاتەپنىڭكى ئۆزى ئۇقالىغان بىر تەلەپپۇز ئىشلىتىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئىشلىتىش كېرەك. ئاندىن كېيىن بۇ گەپ نېمە بولىدۇ؟ پەسىھ كالامچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ، دەيدۇ. ۋە فىل كالامى. ئەمدى يەنە پاساھەت، كالامدىكى پاساھەت. ھەم كالامدىكى پاساھەت يەنە يۇقىرىدىكى مانا يەنە بولىدۇ. شۇ كالامنىڭكى كەسرەتى تەكرار، تەتابۇل ئىزاپات دېگەنلىرىدىن نېمە بولۇشى كېرەك؟ خالىي بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ چاغدا كالامدىكى نېمە چىقىدۇ؟ ئۇ پاساھەت چىقىدۇ. ئۇ چاغدا كالامچۇ پاساھەت بولىدۇ. ئەمدى كالامنى پاساھەت، زەئىفۇت تەلىپ، تاناپۇرۇل كەلىمات، تەقىدى خالىي بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا يەنە كالامدىكى يەنە پاساھەتنىڭ ئۆزى، يەنە مەنىسى خالىي بولۇشى كېرەك. ئۇ نېمىدىن؟ شۇ كالامنىڭ ئىچىدىكى بىر گەپنىڭكى تەھرا بولۇشىنىڭكى كۆپلۈكىدىن. تەھرا دېگەن گەپ، بىرنى ئىككى قاتار قىلساق تەھرا بولدى، ئىككىدىن جىق بولسا جىق بولىدۇ. يەنى ئىككى، ئۈچ، تۆت قاتار بولۇپ كەتكەن بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋىنا قانداق بولۇشى كېرەك؟ بۇنىڭدا خالىي بولۇشى كېرەك. ئىزاھات بىلەن تەھرا دېگەن ئىككى بولۇپ قالسا مەيلى، ئەمما ئۈچ، تۆت بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى نېمە بولمايدۇ؟ كالام پەسىھچۇ بولمايدۇ. ئىككىنچىسى، تەتابۇل ئىزاپات. يەنى كالامنىڭ ئىچىدە بولغان كەلىمىنىڭكى ئۆزى بىر-بىرسىگە ئىزاپەت بولغان. ئىزاپ دېگەن بىر-بىرسى يەنە بىرسىگە نېمە قىلىندى؟ ئىزاپ قىلىندى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئىزاپ قىلغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىزاپتىن يەنە بىر ئىزاپەت كەلگەن بولسا، ئىزاپەتنىڭ ئارقىمۇ-ئارقا كېلىشى. ئۈچ دانە ئىزاپەت، تۆت دانە ئىزاپەت شۇ بولۇپ قېلىشى. ما مۇزاپ، ما مۇزاپ بىلەن، يەنە ما مۇزاپ، يەنە ما مۇزاپ بىلەن، يەنە ما مۇزاپ، ما مۇزاپ بىلەن. مانا ئارقىمۇ-ئارقا بولۇپ قېلىشتىن مانا كالامنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ كەلىمىنىڭكى ئۆزى خالىيچۇ بولۇشى كېرەك. بۇنداق نەرسە بولماسلىقى كېرەك. بولمىغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ كالام ئۆزى قانداقكى يۇقىرىدا ئاش نەرسە خالىي بولسا پەسىھ بولغاندەك، مانا مۇشۇنداق بولسا ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ كالامنىڭ ئۆزى پەسىھچۇ بولىدۇ. بولمىسا ئۇ كالامنىڭ ئۆزى تەھراسى بىر كەلىمىنىڭ ئۆزى بىر قانچە قېتىم دېگەن بولسا، ئىزاپەت ئۆزى بىر قانچە قېتىم بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ كالام نېمە بولمايدۇ؟ پەسىھچۇ بولمايدۇ، دەيدۇ. ئەمدى مۇتەنەببىنىڭ سۆزىگە كەلسەك، وتسعدني في غمرة بعد غمرة صبوح لها منها عليها شواهد دەپتۇ. مانا بەختلىك قىلىدۇ بۇ ئات مېنى بىر جامائەت يەنە بىر جامائەتتىن كېيىن. بىر باسقۇچ يەنە بىر باسقۇچتىن كېيىن نېمە قىلىدۇ؟ بىر ئۇرۇش يەنە بىر ئۇرۇشتىن كېيىن بىر ۋەقە، كاتتا غەمرەت دېگەن گەپ، شۇنداق بىر ۋەقە، ئۇرۇش ۋەقەسى ئۆزى بولىدۇ. يەنە بىر ئۇرۇشتىن كېيىن مۇشۇنداق بولۇش شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئات مېنى شۇنداق خۇشال قىلىدۇ. قانداق قىلىدۇ؟ ما ئاتنىڭ ئۆزى ما جىھادقا كىرگەن ۋاقتىدا بۇنىڭكى ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىپ، دۈشمەن ئۆزى غەلىبە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى كىرىدۇ، يەنە بىر قىلىدۇ. مانداق ئات بۇ. مانداق ئات. قانداق مانا؟ سۇبۇھۇن لەھا دەيدۇ. مانا شۇ ئات ئۈچۈن باردۇر ئۈزۈش بار. دېڭىزدىكى ئاشۇ پاراخوت نېمە ئۆسكەندەك، ماڭغان ۋاقتىمىزدا دۈشمەن تەرەپكە ئاشۇ شۇنداق قۇيۇندەك نېمە قىلىشىغا مېڭىشچۇ بار. مانا مېڭىش بار دېدۇق. مۇشۇنداق كاتتا نېمە بۇ ئات دەپتۇ. دېگەندىكىن بۇنىڭ دەلىلى نېمە دېسە، مىنھا ئەلەيھا شاۋاھىدۇ دەپتۇ. مانا شۇ ئاتتىن، شۇ ئاتنىڭكى ئۆزىدە گۇۋاچىلار بار، شۇ ئاتنىڭ ياخشى ئىكەنلىكىگە. بىر قانچە گۇۋاھلىرى شۇ بار، بۇنى كۆرۈپ باق مانا، دەپ ئۆزى ھېلىقى مۇتەنەببى ئۆزىنىڭكى ئېتىنى داڭلاپ، مۇشۇ شېئىرنى شۇ ئېيتىپتۇ. بۇ يەردە ئەمدى لەھا، ھا، ھا دېگەن گەپ مۇشۇ يەردە شۇ بار. ئۈچ قاتار دېيىلدى. ئاش گەپنىڭ ئۆزى ئىككى قاتاردىن جىق، ئۈچ قاتار دېيىلدى. دېيىلگەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى مەنىسى ئۇقتۇرسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كەلىمە ئۆزى پەسىھ مۇنداق بولسىمۇ، لېكىن ھانىڭكى ئۆزى ئۈچ قاتار تەكرارلىنىپ قالدى. تەكرارلىنىپ قالغاندىن كېيىن بۇ كالامنىڭكى پەسىھ ئىكەنلىكىدىن نېمە قىلىپ كېتىپ قالدى بۇ؟ چىقىپ كېتىپچۇ قالدى. بۇنداقچۇ بولماسلىقى كېرەكتى دەيدۇ. ئەمدى تەتابۇل ئىزاپەت. تەتابۇل ئىزاپەتتىن خالىي بولۇشى كېرەك. يەنى ئىزاپنىڭكى، ئىزاپەتلەرنىڭ دەيدۇ. ئىزاپەتلەرنىڭ ئارقىمۇ ئارقا كېلىشى. ئەسلى ئىزاپەت دېگەن نېمە؟ مۇزاپ، مۇزاپ بىلەن ئىككىسى بولدى بۇ. ئىككى دانە كەلىمە بىلەن ئوتتۇرىدا غۇلام زەيد دېسەك بولدى. ئۇنىڭدىن ئاپىرىپ يەنە بىر ئىزاپ قىلىپ، يەنە بىر ئىزاپ قىلىشنىڭ ئۆزى ئارقىمۇ ئارقا قىلىش، بۇ كەلىمىنىڭكى پەسىھ بولۇشىنى نېمە قىلىدۇ؟ ئۇ تەسىرچۇ قىلىدۇ. ئۇ كالام پەسىھچۇ بولالمايدۇ دەيدۇ. نېمە دەپ؟ حمامة جرأى حومة الجندل معي، فأنت بمرأى من سؤدى ومسمعي دەپتۇ. ھەي جەندەل! جەندەل دېگەن جاينىڭكى قۇم. شۇ يەردە جەۋمەت، ھەۋمەت دېگەن گەپ قۇم، سايلىق دېگەن گەپ. جەرئا دېگەن گەپ تاشلىق جاي دېگەن گەپ. جەندەل دېگەن بىر ساي، مۇنداق بىر باياۋان دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ھەي، جەندەل دېگەن جاينىڭكى، مانا قۇم سايلىرىنىڭكى شېخىل جاينىڭكى كەپتىرى. نېمىسى؟ ھامامەت دېگەن نېمە؟ كەپتەر. مانا بۇ يەردە كەپتىرى، ھەي كەپتەر، سەن نېمە قىلغىن؟ سەن ئىسمەئى. نېمە؟ ئىسجەئى. نېمە؟ ئىسمەئى. ئاڭلات دەپتۇ. باشقا رىۋايەتتە ئىسجەئى. سارا. ئىسجەئى. ئىسجەئى، سەجا، يەسجەئۇ دېگەن سارا دېگەن گەپ. كەپتەرنىڭكى ئۆزىنىڭكى سارىغاننىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ نېمە؟ ئىسجە دەيدۇ، سەجا دەيدۇ. يەنى ئاش جايدا تۇرۇۋاتقان، ئېگىز جايدا تۇرۇۋاتقان ئاش كەپتەرنىڭ ئۆزى ھازىر نېمە قىلغىن؟ سەن سارىغىن دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى ئادەم يالغۇزكەن، ئايال پەقەت بىر كەپتەر باركەن. كەپتەرگە شۇنداق خىتاب قىپتۇ ئاشۇ يەردە. سەن بولساڭ، مېنى بىمەرئەن مىن سۇئاد ۋە مەسمەئى. سەن بولساڭ كۆرىدىغان جايدا تۇرسەن سۇئادتىن. مېنىڭ سۇئادتا بىر مەشۇقۇم بار. شۇ مەشۇقۇڭ ئۆزى ھازىر سېنىچۇ كۆرۈپچۇ تۇرىدۇ ۋە ئاڭلايدىغان جايدىسەن. ھەم سەن ساراپ تۇرساڭ، سېنىڭكى ئاۋازىڭ ئۆزى مېنىڭكى ئۇ يەردىكى سۇئادمۇ سېنى شۇنداق ئېگىز يەردە يالغۇز بولغاننى كۆرۈپ تۇرىدۇ. ئۇ چاغدا سېنى ئۇ كۈچۈ كۆرىدۇ. مەن سېنى كۆرىمەن. شۇنىڭ بىلەن بۇ كۆرۈش ئارقىلىق ئىككىمىز مانا بىر-بىرىمىزنى كۆرۈشۈپ، بىر-بىرىمىزنى لەززەت ئېلىشىپ، مۇشۇنداق ھۇزۇر ئېلىپچۇ تۇرىمىز. ئانداق سارىغىن دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. شائىر دېگەن مۇشۇنداق يامان ئەمدى. دېگەندىن كېيىن مۇشۇ شائىرنىڭ ئۆزىدە مانا ھامامەت مۇزاپ، جەرئا مۇزاپۇن ئىلەي. جەرئا مۇزاپ، ھەۋمەتى مۇزاپۇن ئىلەي. ھەۋمەت مۇزاپ، ئەل جەندەلى مۇزاپۇن ئىلەي. بۇ يەر قانچە بولدى ئىزاپەت؟ تۆت دانە بولۇپ كەتتى. تۆت دانە ئىزاپەتچۇ بولۇپ كەتتى. تۆت دانە ئىزاپەت بولۇپ كەتكەندىن كېيىن بۇ كالامنىڭ ئۆزى نېمە بولمىدى بۇ؟ توغرىچۇ بولمىدى. كالام پەسىھچۇ بولمىدى دەيدۇ. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، ۋە فىھى نەزەر. مانا بۇ تاتابۇئات كەلىمات تەكرارنىڭكى بولۇشى بىر كالامنىڭ ئۆزىدە بۇ نېمىنى، كالامنىڭكى پەسىھ ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بار؟ نەزەرچۇ بار. نېمىشقا نەزەر بار دەيمىز؟ شۇنىڭ بىر قىسمى دېسە بولمامدۇ دېسە، چۈنكى يۇقىرىدا دېدى، كالامنىڭكى پەسىھ بولۇشى تاناپۇر كەلىمات دېدى. تاناپۇر كەلىماتتىن خالىي بولۇش دېگەنچۇ بۇ يەردە گەپچۇ دېدى. تاناپۇر كەلىماتقا بولۇشنىڭ ئۆزى دېگەن بولغاندىكىن، يەنى دېمەك، بۇ يەردە بۇ ئىزاپەتنىڭ جىق بولۇشى كالامنىڭكى ئۆزى ئەرەب تىلىغا نېمە قىلىدۇ؟ ئېغىر كېلىدۇ. ئېغىر كەلدى دېگەن گەپ تاناپۇر بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. تاناپۇر بولدى دېگەن گەپ بولغان، بۇ گەپنىڭ ئۆزى ئاشۇنى كىرگۈزۈۋالساقمۇ بولىدۇ. تاناپۇر كەلىماتنىڭ ئىچىدە گەپ بولىدۇ. ئايرىم قىلىپ تەكرار ۋە ئىزاپەت دېگەندەك بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى كېلىشنىڭكى ئۆزىدىن خالىي بولۇش كېرەك. ئايرىم بىرنىڭكى سەۋەبنى، ئىللەتنى قىلىشقا ھاجىتى شۇ يوق دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ھەم قۇرئانى كەرىمدە ئاشۇنداق ئىككى ئىزاپەتتىن باشقا ئۈچ دانە ئىزاپەت بولغان كالاملار ناھايىتى نېمە ئۇ؟ جىق بار. ھەم قۇرئانى كەرىمدىمۇ ھەم شۇنىڭدەك مانا تەكرار، بىر ئايەتنىڭ ئىچىدە بۇنداق تەكرار بولۇپ قالغان بىر كەلىمىلەرمۇچۇ بار، كالاملارمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇنىڭ ئىچىگە كىرگۈزۈشنىڭ ئۆزى توغرا ئەمەس. چۈنكى قۇرئانى كەرىم مانا بالاغەت جەھەتتە ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان نېمە يوق، گەپچۇ يوق، دەيدۇ ئىمام مۇسەننىپ. شۇڭا فىھى نەزەرۇن، بىر قاراپ بېقىش بار، بىر ئويلىنىپ بېقىش بار دېگەن گېپىچۇ شۇ. ئەمدى خوش، كالامنىڭكى پەسىھ بولۇش ئۈچۈن ئۈچ، مانا پەساھەت ئۈچ نەرسە مۇتتەسىپ بولىدۇ دېدۇق. مۇپرەت، ئاندىن كېيىن كەلىمە، نېمە؟ كالام. بۇ ئىككىسى نېمە قىلدى ئەمدى؟ يوقىتىپ تۈگىدى. ئەمدى ئۈچىنچىسى كەلدۇقكى، مۇتەكەللىم. يەنى كالامنىڭ ئۆزى، گەپ قىلغان ئادەمنىڭ ئۆزى پەسىھ بولۇشى كېرەك. رەسمىي ئۇ ئادەم پاساھەتلىك گەپ قىلالايدىغان بىر ئىستېداتلىق كىشى بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى ئۇ ئادەمدىن چىقسا، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ كالام پەسىھچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى گەپ قىلغان ئادەمدىكى پاساھەت قانداق بولىدۇ دەيدۇ. مۇشۇ خەت يازغان، كىتاب يازغان، شېئىر ئوقۇغان، شېئىر يازغان، ھەم گەپ قىلغان ئادەمنىڭ ئۆزىدە، شۇ ئادەمدە پەسىھ ئادەم بۇ دېيىش قانداق بولسا پەسىھ ئادەم بولىدۇ دېسە، مانا مۇتەكەللىمدىكى پاساھەت بىر مەلەكتۇر. مەلەك دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئىچكى روھىي دۇنياسىدا ئەسلىدە بار بولغان بىر تالانت بار، ئىستېدات بار. بىر ئىستېدات، يەنى مەلەك، يەنى ئىگە بولىدىغان، رەسمىي ئۆز-ئۆزىنى دېيەلەيدىغان بىر ۋۇجۇدچۇ، بىر مەنىۋى بىر نەرسىچۇ بار، بىر ئۇقۇم، بىر چۈشەنچە بار. كى كۈچ يېتىدۇ بۇ ئادەم شۇ خىل ئىستېداتنىڭكى ۋاسىتىسى بىلەن مەن ئىبارەت كەلتۈرۈشتىن ئۆزىنىڭكى مەقسىتىدىن لەپزى پەسىھ بىلەن. ئۆزى نېمە دېمەكچى بولغان بولسا، شۇ گەپنىڭ ئۆزىنى پەسىھ، مۇتەكەللىم، ئوپئوچۇق بىلالايدىغان، يۇقىرىدىكى كەلىمە ۋە كالامنىكى مانا ئاشۇ پەسىھ بولماي دېگەن گەپنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەم بۇنى دېمەيدىغان، مانا مۇشۇنداق گەپلەر بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزىدە ئەسلى تالانتى بار ۋۇجۇدى دەيدۇ. بىر ئوقۇپ نوقۇسىمۇ، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى كالامى پەسىھ دەيمىز. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ گەپكە ئاساسەن، ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى بۇ قائىدىگە ئاساسەن، مانا مۇپرەتتىكى پاساھەت، كالامدىكى پاساھەتنىڭكى ئۆزى قانداق بولسا بولۇپ بولمايدىغان ئۇقسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئەسلى ئاشۇنداق بىر قابىلىيەت، ئىستېدات بولمىسا، بۇ ئادەم ھەرقانچە چىرايلىق گەپ قىلىپ بەرسىمۇ، ئۇ ئادەمنى نېمە دېمەيمىز گېپىنى، ئۇ ئادەم پەسىھ دېمىگەندىكىن، ئۇ ئادەمنى پەسىھ دېمەيمىز. مانا مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. يەنى سۈنئىي بىر شەكىلدە دەيدۇ، دورامچىلىق، ئوغرىلاپ. بۇنداق قىلىش ئارقىلىق گەپنى بىر ئادەمنىڭ گېپىنى، شېئىرنى ياكى بىر نەرسە ئوغرىلاپ مۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزىدە ئەدەبىيات، مانا شائىرلارنىڭكى كۆز قارىشىچە، ئۇ نېمە ئەمەس، ئۇ شائىر ئەمەس. ئۇ بىر پاساھەتلىك ئادەمچۇ ئەمەس دەيمىز. دەيدۇ. ئەسلىدە ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئۇ ئىستېداتنى نېمە قىلىشى، ئەسلى تۇغما بولسۇن ياكى ئوقۇپ مۇشتاق، ئوقۇغان قائىدىگە ئاساسەن مۇشتاق قىلىش بولسۇن، چېنىقىش، مۇشتاق داۋاملىق مانا تەكرار قىلىپ بېرىش، چېنىقىش، مۇشتاق كۆيۈنۈش، كۆندۈرۈش دېگەن ئاساس بولۇپ قالسۇن. قايسى ۋاقىت شۇنداق كىرگەن بولسا، ئۇ چاغدا قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئىچىدە شۇنداق گەپ چىققان بولسا، ئاندىن بۇ گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پەسىھ، ئۇ ئادەم ئۆزىچۇ پاساھەتلىك ئادەمچۇ بولىدۇ. پاساھەت ئوبدان قىلغان، گەپ قىلغان ئادەمكەن دەيمىز، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.